ये मैं बार बार लोगों को बोलता हूँ कि शुक्र है कि ये रात को नहीं हुआ था, अगर रात को हुआ था तो बहुत ज्यादा शाश आते थे। देखिए मुसलमान को अल्लाह ताला ने सब्र कितना दिया हुआ है, मतलब आप ये सारी चीजें देख रहे हैं, अल्लाह ताला की तरफ से आजमाइश है, लेकिन ये दिन को आई अगर रात को आती तो ज्यादा, ये मुसलमान का फख्र है। मतलब एक मुसलमान इस बात पे फख्र करता है। हजरत अली रजी अल्लाह ताला अन्हु के पास एक शख्स गया और आपसे पूछा कि ये फरमा दीजिए कि जब किसी पर कोई मुश्किल आती है तो वक्ती तौर पे लोग सोच रहे होते हैं कि ये अल्लाह का अजाब है, और कुछ लोग सोचते हैं कि ये अल्लाह की आजमाइश है, ये नेक बंदा है। तो हजरत अली रजी अल्लाह ताला अन्हु ने बड़ा खूबसूरत जवाब दिया। आपने फरमाया कि जो सख्ती जो लोगों को नजर आ रही है वो आपको अल्लाह ताला के करीब कर दे तो समझ ले कि ये अल्लाह की आजमाइश है, और जो सख्ती जो दुनिया को नजर आ रही है, सख्ती मुश्किल अगर आपको अल्लाह से दूर कर दे तो समझ लें कि ये अल्लाह का अजाब है। तो इसका मतलब है ये अल्लाह ताला की आजमाइश। इतने बड़े पत्थर, लेकिन खुदा की शान कुदरत रखती है, हर चीज पर कादिर है, हर काम पर कादिर है, अल्लाह जो चाहता है वो हो जाता है। अगर अल्लाह ताला, जैसे कि हमें कुरान कहता है कि ये पत्थर रेजा रेजा हो जाएंगे, तो हम उसकी ये शक्ल। मैं हूं जी फरहाद खान और आप देख रहे हैं एफके मीडिया। नाजरीन, आपको वो दिन याद होगा जब पूरे पाकिस्तान में एक शॉकिंग न्यूज चली थी कि बिशोनी कदर नगर में कयामत सुगरा देखी जा रही है। नाजरीन, जिस आंख ने वीडियोस देखी और जो आंख यहां पर आई वो रोए बगैर नहीं रह सकी। जिस आंख ने घर पे बैठकर ये वाकयात देखा वो घर पर बैठकर अश्कबार हुई। नाजरीन, यहां इस वक्त मैं मौजूद हूं। एक तो पहली दफा जो ये वीडियोस देखता है या यहां पर आता है वो खौफ ज़दा रह जाता है कि ये कैसे पॉसिबल है कि सैलाब की शक्ल में इतने बड़े पत्थर। लेकिन खुदा की शान कुदरत रखती है, हर चीज पर कादिर है, हर काम पर कादिर है, अल्लाह जो चाहता है वो हो जाता है। अगर अल्लाह ताला, जैसे कि हमें कुरान कहता है कि ये पत्थर रेजा रेजा हो जाएंगे, तो हम उसकी ये शक्ल देख रहे हैं। अल्लाह ताला हमारी कोताहियां, अल्लाह ताला के हजूर हम मुआफी के तलबगार हैं। यहाँ पर मेरे साथ इस गांव कदर नगर के लोग मौजूद हैं, इनसे बात करते हैं। सर, क्या पैगाम करते हैं सर वो दिन जिनकी भी यहाँ पे शहादतें हुई? हमारी दुआ है कि अल्लाह ताला उनकी मग़फ़िरत करे, और जो यहाँ पर उनके लोग हैं अल्लाह ताला उनको सब्र जमील अता फरमाए। आमीन आमीन आमीन। क्या पैगाम करते हैं? पहले तो आपका शुक्रिया अदा करता हूँ कि आपकी टीम हमारे यहाँ आके कवरेज कर रही है। दूसरी बात ये है कि जब 15 तारीख को यहाँ सैलाब आया तो सैलाब कुछ इस तरीके से आया कि इधर पहले एक कच्ची नदी थी जो बहुत छोटी थी, तो सब लोगों का ध्यान और रुजू वही तरफ था कि जो है ना ये नदी इतनी आ सकती है कि जितनी पहली दफा आती थी। तो अचानक से क्लाउड ब्रस्ट हुए और ये मिनटों का मसला है, मिनटों में क्लाउड ब्रस्ट हुए और मिनटों में ऐसे पानी और ऐसे पत्थर आए कि किसी को जो है ना ये वो भी नहीं था कि इतने पत्थर भी आ सकता है। उसमें कुछ जो है ना ये सैलाब जब आया तो सब लोग जो है ना नीचे गांव वाले लोगों को इतला हुई कि ऊपर से पानी आ रहे, आप लोग मेहरबानी करें साइड पे हो जाए। तो ये तो पता भी नहीं था कि इस पानी में शहादतें भी होगी। एक बन से जिधर हम खड़े, इस घर में जो है ना शादी थी, आप सोशल मीडिया पर देख रहे होंगे कि इस घर में शादी थी, इस घर के 24 अफराद शहीद हुए। तो इस घर के 24 अफराद जो है ना 24 के 24 वो जो है ना इधर भी नहीं मिले, कुछ जो है ना निजामो फर्श में मिले, कुछ नीचे बाजार की तरफ से मिले। इसके अलावा नजदीक घर है ये, उसमें जो है ना एक ही खानदान के 36 अफराद शहीद हुए। इसके अलावा ऊपर घर है, एक ही खानदान के 4 अफराद शहीद हुए। एक और घर है, एक खानदान का 1 अफराद शहीद हुए। नीचे हमारे एक दोस्त का घर है, उसके खानदान के 8 अफराद शहीद हुए। लगभग 84-85 जो है ना वो तादाद बनती है। वो जो है ना तकरीबन ये फासला 1 किलोमीटर तक भी नहीं है, आधा किलोमीटर भी नहीं है, नजदीक घर थे। तो जो है ना ये 84-85 शहादतें यहाँ से मौजूद हुई है। और उसके अलावा वो मंजर जो है ना वो कुछ खौफनाक मंजर था देखने का। मैं नहीं था, मैं बजाते खुद कराची में था, मैं भी कराची से आया हूँ। मुझे घर से फोन आए कि आपका जो है ना खुद का भी घर गया हुआ है। अल्हम्दुलिल्लाह हमारा घर नहीं गया था, बच्चे भी सलामत थे, लेकिन ये जो पड़ोसी है ये तो हमारे भाई की तरह है। तो फिर जो है ना उधर मेरा दिल नहीं लगा कि अभी जो है ना मेरा ज़मीर ने मेरे को इजाजत नहीं दी कि आप इधर ठहरो, ज़मीर ने मजबूर कर दिया आने पर, गांव आने पर। तो मैं जैसे ही वहां से पहुंचा, तकरीबन आज सैलाब का कितना दिन चल रहे हैं, महीना तकरीबन हो गए, शुरू से लेकर आखिर तक, आज के दिन तक अल्हम्दुलिल्लाह कौम की खिदमत कर रहे हैं, भाइयों की खिदमत कर रहे हैं, दोस्तों की खिदमत कर रहे हैं। अभी तक सुबह मैं घर से निकलता हूँ, रात के 12 बजे, 1 बजे, 2 बजे मैं घर जाता हूँ। वो इस वजह से कि जो है ना ये लोग ऐसा, इन लोगों को बेआर्जी ना हो, इन लोगों को ऐसा महसूस ना हो कि हमारे पास चलने वाला कोई है नहीं, लेकिन इन लोगों के दिलों का पता जो है ना इन लोगों को खुद है, इसलिए कि आग जहाँ पर लगती है वही जगह जलता है। डेफिनेटली, बिल्कुल, बड़ी अच्छी। और कुछ बाकी उससे भी कुछ? जी जी जरूर। और जो शादी के घर के कोई अफराद हैं हमारे साथ? जी सर, ये सर, जी जी।
جی ہم آپ کے ساتھ یہی کہہ سکتے ہیں، افسوس کا اظہار کرتے ہیں اور آپ کے لیے دعا گو ہیں کہ آپ کے جو شہداء ہیں اللہ تعالیٰ ان کو جنت الفردوس میں اعلیٰ مقام دے اور آپ کو اللہ تعالیٰ دل کا صبر دے۔ یہ یہاں پر لوگ ہیلپ آؤٹ کرنے بھی آتے ہیں، امداد کرنے بھی آتے ہیں، میرا دل یہ کہتا ہے کہ جس کے اپنے رشتہ دار اتنی بڑی تعداد میں شہید ہو جائے اس کو آپ یہ آدھی دنیا بھی دے دیں نا تو اس کے دل کو سکون نہیں ہوتا، تو ہماری دعا ہے کہ اللہ آپ کو دل کا سکون دے۔ بس اللہ کا امتحان ہے اور اللہ تعالیٰ یہ منگا دی صبر رکھی، اور میں اس ٹائم میں اسلام آباد گیا، میرا بیٹا آتا ہے، اس کا شادی ہے 2 دن بعد، اور میں وہ بنیر پہنچ گیا، میرے سب سے چھوٹا بھائی میرے کو فون کیا، وہ بولے گا آپ کدھر ہے، میں بولے گا بنیر پہ، وہ بولے گا قیامت ہے، گھر بھی نہیں ہے انسان بھی نہیں ہے، میں اس کو بولے گا آپ کدھر ہے، وہ بولے گا میں پہاڑ پہ اوپر ہے۔ اچھا یہ جب تھوڑی دیر کے لیے دیکھیں آپ کی ایکسپیکٹیشن نہیں، آپ نے تھوڑی دیر کے لیے تو سوچا ہوگا کہ بیٹا پاگل تو نہیں ہو گیا، کیسی باتیں کر رہا ہے یہ، کیسی باتیں کر رہا ہے کہ جی قیامت ہے، مطلب تھوڑی دیر کے لیے ادھر پہ بارش بھی نہیں ہے، میں سوچ گیا یہ کیا بات کرے گا، بس اللہ کا امتحان ہے۔ بس یہ گھر ہے آپ کا؟ یہ میرا گھر ہے، 6 بھائی کا گھر ہے، اور 6 بھائی کا فیملی ہے، وہ 6 بھائی کی ابھی ایک میرا 2 بھائی سے میرا بھائی آتا ہے، وہ بھی شہید ہو گیا، اس کا بچہ بھی شہید ہو گیا، اس کا بیوی بھی شہید ہو گیا، اور ہم ابھی 5 بھائی باقی ہے، بس بیٹا بیٹی جن کی شادی تھی وہ بچ گیا، وہ 2 دن بعد شادی ہے، وہ ادھر گھر دوسرے گھر پہ ہے، وہ بچ گیا، اور باقی سارے لوگ شہید ہو گئے۔ کتنے لوگوں کا؟ 24 جی۔ ناظرین آپ یہ دیکھ رہے ہیں اور آپ سن رہے ہیں، ان کے لیے آزمائش ہے، یہ جو کھڑے ہیں یعنی کہ ہمارے لیے آزمائش ہے، ہمارے لیے وارننگ ہے اللہ تعالیٰ کی طرف سے کہ اللہ اگر یہاں پہ کلاؤڈ برسٹ آ سکتا ہے تو پنڈی اسلام آباد میں بھی آ سکتا ہے، کیونکہ اللہ ہر کام پہ ہر چیز پہ قادر ہے، تو ہمیں اس سے سبق لینا چاہیے اور ہمیں انسانیت کی خدمت کرنی چاہیے۔ ہم زیادہ تر لوگ سوچتے ہیں کہ خدا نخواستہ یہاں بہت کوئی خطا کار تھے یا کیا تھا، یاد رکھیے گا اللہ تعالیٰ اپنے بندوں پر عذاب نازل نہیں کرتا، یہ آزمائشیں ہیں، یہ امتحان ہے اللہ تعالیٰ کی طرف سے۔ تو یہ میرے بزرگ کھڑے ہیں، ان سے میں بات کرتا ہوں۔ سر آپ نے خود دیکھا یہ واقعہ، آپ یہاں موجود تھے؟ جی یہ ہمارا بہن کا گھر ہے، یہ ہمارا بانجے ہے، یہ نواسا ملیشیا سے آ رہا تھا، اس کو 2 دن بعد شادی تھی، میرا گھر ادھر تھوڑا نیچے ہے، تو ادھر پانی آیا، میرا یہ خیال بھی نہیں تھا کہ ادھر یہ 1000 سال میں بھی یہ سوچ نہیں سکتا تھا کہ ادھر پانی آ سکتے ہیں، لیکن پھر میں بھائی کا گھر ہے ادھر پہاڑ میں، ہم ادھر گیا، پھر ادھر سے ہم سوچے ادھر جا کے دیکھتے، میں سامنے آیا تو گھر نہیں تھا، میرا ایک بانجی رو رہا تھا، میں بولا کیا ہوا، بولا گھر میں کوئی نظر نہیں آ رہا ہے، میں بولا صبر کرو ادھر پیچھے گیا ہوگا، تو دوسرے گھر میں تھوڑا زنانہ جو تھا خواتین وہ نظر آ رہا تھا، تو میں سمجھ گیا کچھ نہیں ہے، تو پھر میں جب ادھر آیا پانی کا راستہ نہیں تھا آنے کا، تو پھر ہم لوگ سامنے بیٹھا ہوا تھا، پھر ایک بانجا آیا، ہم پوچھا کیا ہے، وہ بولا سب کچھ نہیں، پھر ہم نے انا للہ و انا الیہ راجعون کہا، اللہ نے صبر دیا۔ اچھا ایک بات جی پلیز، یہ جو باقی جو ہے نا یہ بھی ہمارا سب رشتہ دار ہیں، یہ 36 افراد اس گھر میں، 8 اس گھر میں، 7 ادھر سے ادھر پناہ لینے آئے، یہ گھر باقی ہے کچا گھر ہے، وہ باقی ادھر آیا کہ ہم ادھر بچ جائیں گے، پانی اس گھر سے اوپر گیا ہوا ہے، لیکن گھر بچ گیا، وہ لوگ 7 آدمی اٹھا کے لے گیا پانی، اللہ کا بس کام۔ اچھا ایک تو جیسے کہ یہ پتھر یہ بھی دکھائیے گا ذرا، بار بار یہ ہم پتھر دکھاتے ہیں، یہ پتھر دکھائیں، یہ اتنے بڑے بڑے پتھر ہے کہ یہ کنٹینر نہیں لے کے جا سکتا، میں نے اتنے بڑے بڑے پتھر یہاں پہ دیکھے ہیں، اور میری اپنی آبزرویشن یہ ہے کہ یہ کنٹینر اگر ہوگا تو وہ بھی توڑ کر لے کے جائے گا، ایک پتھر نہیں لے کے جا سکتا، تو آپ کی نظر میں یہ کیا تھا؟ بس اللہ کی طرف سے، اللہ اور قرآن میں فرماتے ہیں کہ قیامت کے دن یہ پہاڑ جو ہے یہ روئی کی طرح اڑے گا، تو یہ بھی اللہ کی کوئی علامت ہے، اور وہ بتاتے بار بار قرآن میں کہ ہم لوگ کو سمجھ میں آ جائے کہ یہ جو ہے سب کچھ اللہ کا ہے، اور پتھر اور یہ پہاڑ ہے یہ سب کچھ اللہ کے لیے کچھ نہیں ہے، ہمارے لیے وارننگ ہے، ہمارا وارننگ ہے۔ ہم لوگ یہی سوچتے کہ ہم نے یہ سمٹ لگا لیا، یہ کیا ہم گھر بچا لیا، لیکن اللہ نے وہی دکھایا جو کسی کے ذہن میں نہیں تھا، جس کے طرف کچھ کلوٹ کچھ نہیں تھا وہ چھوڑ دیا، اور جس نے کلوٹ وہ یہ بنایا تھا کہ ہم بچ جائیں گے وہ اٹھ کے لے گیا۔ ہمارے ساتھ رہیں جو بھائی یہاں پر ہمارے ساتھ موجود ہیں، جو خود یہ نظارہ دیکھ رہے تھے اور یہاں پر موجود تھے یا پہاڑ پر چڑھ گئے تھے، آپ تھے جی؟ آپ آئیں نا سر، السلام علیکم، یہ قریب آئیں نا سر،
جی یہ دو بھائی ہمارے ہیں جو آپ یہاں پر موجود تھے جب یہ کلاؤڈ برسٹ ہوا. سر ہم تو یہاں پہ موجود نہیں تھے, ہمارا نیچے گاؤں ہے, میں وہاں پر تھا. لوگوں کے فون آیا, میرا خود کا دکان ہے, یہاں سے فون آیا ہمارے دوستوں کہ بھائی آپ سائڈ پہ ہو جائے کیونکہ یہاں سے بہت زیادہ بلاسٹ یہاں پہ ہوا ہے, تو پانی بالکل نیچے آ رہا ہے. تو اس وجہ سے ہمارے یہ شکر ہے کہ یہ دن میں ہوا, اگر یہ رات میں ہوتا تقریباً بہت زیادہ لوگ شہید ہو جاتے, کچھ بھی نہ بچتا. ہمارے نیچے گاؤں جو ہے بٹائی گاؤں, یہ بھی بٹائی ہے پر یہ بٹائی درہ ہے, وہ بٹائی گاؤں ہے. وہاں پہ لوگ جو تھے وہ سارے گھروں سے نکل کے کوئی چھتوں پہ چڑھ گئے تھے, کوئی کہاں پہ اسکول کے جو بچے میں سے آپ کہنا چاہیں گے تاسو څه ویل غواړئ, تاسو وخت ویل تاسو لیدلی اوس سر ما پښتو کې وایم دا موږ دا ولیدل چې موږ دلته راغلي, موږ اخوا سیټ ته جی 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 پلیز پاتې کېږو. ها جی کله چې دا سیلاب راغی که نه, نو موږ راغلي خو موږ ته لار نه وه, اوبه ډېرې زیاتې وې, چوتې وې جی جی که نه, نو موږ ته لار نه وه. موږ دا رشته بل دی کې چې نور ډېر مخلوق پساو شوی, دا شاته کور والم بچي د الله په ښکته پکې هم ډېر خلک پساو شوي, یو خو بل خو دې اوبه تاوې, خو لکه لار ورته هغو ته هم نه وه. تاسو د اوبار څه بخت موږ لیده هر نه څه وخت کې څه فیلینګ و چې دا څه دي دا اوبه وې, بس دغه را روان و, دا ګټان پکې روان و, ونې د ځنګل ونې اغوستې وې, دا درخ نري ونې دا یې اغوستې وې, دا ګټان یې اغوستې و, هر څه داسې روان و. نه د لږ وخت دپاره خو به تاسو دا فیل کړی چې دا قیامت دی که دا څه دي؟ مونږ چې کاته نو بس د قیامت اندازه وه, دغسې مونږ وی الله نه هم د خیر سوال کوو, دغه ذکر اذکار هم کوو. د کاته هم چې زمونږ د رشته داران یې اغوستي وو, روان ومو او څه ولاړو, بس اسمان ته یې کاته, نوره څه ذریعه خو نه وه د بچ کېدو. الله پاک پکې ډېر مخلوق بچ کړی دی په دې کې, او لکه ډېر کسان پکې ګیر شوي, یو سیټ ته او بل سیټ ته دا اوبه روانې وې, بس هغه پکې الله پاک بچ کړي دي. په ښکته دا نازیمۍ چې ورته وایي لاندې, هغې نه شاته هم د دې کور څه دې سیټ ته چې دی هلته کې هم لکه ډېر کسان الله پاک بچ کړي دي که نه, او بس دا الله د غاړې امتحان و, الله دې رحم وکړي, الله دې خیر وکړي. جی ګرانو عزتمندو, د ډېر افسوس سره د ډېر افسوس مقام دی چې دې ځای کې موږ موجود یو. دا وګورئ, دا تاسو دا خوفناک منظر دی. زه یقینا دا وایم ولې چې موږ خو هېچا قیامت نه دی لیدلی, قیامت پیشګویي ده چې قیامت به راځي. ایز ا بینګ مسلم زموږ دا ایمان دی چې قرآن پاک څه ویلي دي هغه 110% رښتیا دي. نو دلته چې کوم خلک وو, زما خپل زړه دا دی چې دې خلکو به هغه وخت کې دا فیل کړی چې بس دا قیامت راغلی. الله دې دې ټولو له صبر ورکړي, او صرف دا ویلی شو چې دا درد, دا تکلیف, دا هغه خلک فیل کولی شي کم خلکو باندې چې دا تیریږي. مونږ که ډېر زیات دا ووایو چې زمونږ ستاسو سره همدردي ده, دا د دنیا یو دستور دی. یقینا زمونږ به هم د سترګې نه اوښکې راځي چې یاره دا ډېر تکلیف دی وخت تاسو تیر که, خو یقین وکړئ چې تاسو قیامت لیدلی دی. دا کور وښایي جي, دا ټول وګورئ دا, او دې کور نه دوی څنګه چې دوی ووې, دا کور دا چې کوم ځای کې دا ګټې پرتې دي, دا شګې پرتې دي, دلته کې یو خوبصورت او ښایسته کبل و, ګرینري وه, او دا اوس چې مونږ کوم ځای ولاړ یو, دا دلته کې دا ټول کور و جي, او ښه دغلته مقبره م وه جي, دغه ځای کې مقبره م وه, دغه ځای کې مقبره وه. هغه ونه جي تاسو ته ښکاري, هغه وښایئ, دغلته کې د کلي دا مشران وایي چې دغلته مقبره وه جي. د هغې ډیفینټلی دا ګټې چې پرتې دي, دا خاوره شګه, دا تقریبا 6-7 فوټ ده آی تھنک. نو ډیفینټلی د هغې نشانات د حکومت د طرف نه چې کوم د امداد اعلان شوی و, څه هغې کې څه دغه ولا کې شوي نه دي. باقي چې څومره د پاکستان تنظیمونو د کراچۍ پورې د هر ځای پورې عوام چې څومره وو, نو هغوی ډېر غټ لکه امداد او د دې خلکو سره ډېره مرسته کړې ده. الله دې ټولو له جزای خیر ورکړي, الله دې ټول خوشحاله کړي, الله دې تاسو له هم جزای خیر درکړي چې تاسو دلته راغلی او زموږ تپوس هم وکړو. تاسو ډېرې ښایسته خبرې وکړلې, خو یو راته دا ووایئ چې هغه وخت کې بیا څنګه تکلیف وي چې په یو کلي په یو ځای داسې تکلیف راشي او د هغوی د تپوس پوښتنې څوک نه وي, نو هغه به بیا د کفر نظام اسلامي نظام یا انساني نظام خو موږ هغې ته نه شو ویلی. نو د خپلې معاشرې ته څه وایئ, څنګه ګورئ چې کمزوریانې ډېرې دي خو گنجایش شته؟ یاره جي په دغه ورځو کې موږ وکاته چې الله څه کوي, نو د هغې دپاره یې ورته خلک هم برابر کړی, ځکه چې کومو خلکو هغه مرسته وکړه, که هغه زموږ بټۍ کلی و, که نورسلطانه سو, که جوړ و, که چارسده و, که ثوابۍ و, هغو که بیلچۍ راوړې وې او قبرونو له راغلي, لکه موږ ته صرف چې تاسو خپل مړي پېژنئ. نو الله دې ټولو له جزای خیر ورکړي, هغو لکه دومره مرسته و دې خلکو, نو موږ ووایو چې الله پاک په چا باندې سره راولي, نو مخې ته یې ورته خلک هم تیار کړی, نو هغو دومره مرسته وکړه چې زموږ نه هغه هر څه هېر کړه. نو الله دې ټولو له جزای خیر ورکړي. جی ناظرین, جیسے کہ آپ نے ہمارے یہ بزرگوں کی سینئرز کی بات چیت سنی,
اللہ تعالیٰ ان کو صبر دے. اس کے علاوہ ہمارے پاس کچھ الفاظ نہیں ہیں. ان کو اللہ تعالیٰ صبر و جمیل عطا فرمائے, اور ہماری دعا ہے جو شہداء ہیں اللہ تعالیٰ انہیں جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرمائے, اور اللہ کرے ان کے وسیلے سے